حضور فرمیندن، الیندا پئے، سݨدا کوئی کائنی۔ فرمیندے ول جیڑھے ویلے اونکوں غسل کرا گھدے نے، کفن پوا گھدے نے، جݙاں گھوٹ بݨا سڄڑے دے وچ ونڄ رکھیندن، فرمیندے بھاویں 40 لنگی پئی پئے، میت ہر سڄݨ دی سنڄاݨ فرمائی پئے۔ ہاں یا رسول اللہ، تہاݙے فرمان نال تاں ساݙا عین ایمان ہے۔ سئیں، دنیا دے وچ اگر ݙو ݙوڑ تھیا ہویا کپڑا اکھیں دے سامݨے آوے تاں ککھ نہیں نظردا، تے جیڑھا 40 لنگی پئی پئے، او کیویں ݙیہدا پئے؟ فرمائنے جے تاݨی زندہ ہا، روح دا پکھی جسم دے پنجرے وچ ہا، ول اکھیں دے سوراخیں کنوں تکیندا ہا۔ جݙاں ہݨ آزاد ہے، ساریاں دی سنڄاݨ فرمائی پئے، ݙیہدا پئے، اے میݙا ٻڈھڑا ابا کھڑا روندے، اے میݙی اماں کھڑی روندی ہے، اے میݙی گھر والی کھڑی روندی ہے، اے میݙی دھی کھڑی روندی ہے۔ فرمائنے ساریاں دی سنڄاݨ میت فرمائی پئے، لیکن ہک آس دل وچ بچائی پئے۔ آکھے اڄ رات میݙا ابا میکوں رات ٹکیسے، میݙی اماں میکوں ونڄݨ نہ ݙیسے۔ اڄ میݙا بھرا میݙا کھٹڑا جھلیسے۔ پر مسلمانو، جݙاں موت چک گھدے سے، کوئی وی راتی کائنا ٹکیسے۔ جݙاں میت سنڄ اچ ویسے، رو تے اکھیسے، ایہا نگری ملک پرایا ہے، ایہا نگری ملک پرایا ہے، اتھ آسرا رکھݨ اڄایا ہے۔ منڈھوں رہݨ نی ݙیندے، کرن روانہ۔ فرمائنے جیڑھے ویلے میت کوں چیندن، چند قدم تک ویندن، میت ہوݨی ول رو تے الیندن، آہدے وے میکوں چاوݨ والے، میݙے نال وفا فرماوݨ والے، اتنی منت لوا ہے، میں وانگے دنیا دے دھوکے وچ نہ آوا ہے۔ اے دنیا بے وفا ہے، وفادار محمد نال ڳانڈھا ڳنڈھا۔ فرمائنے میت الیندا ویندے، لیکن سݨدے کائنی۔